النبي صلى الله تعالى عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الهاشمي الأبطحي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين. أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خونانا، ومن مرض وآفات وغم ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما حبيبي رحمة للعالمين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد، بارك وسلم وصل عليه. أنت شمس، أنت قمر، أنت نور فوق نوري. أنت شمس، أنت قمر، أنت نور فوق نوري، أنت لا شك محمد، أنت مصباح الصدور، أنت لا شك محمد، أنت مصباح الصدور. پڑھ تو درود مصطفیٰ، صل علی محمدی، عقدہ کشا ہے یہ دعا، صل علی محمدی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. تر ہوئی باران سے سوکھی زمین، تر ہوئی باران سے سوکھی زمین، یعنی آئے رحمت للعالمین۔ وشبوئے آتار بی وہدی درودا بوانے، وشبوئے آتار بی وہدی درودا بوانے، عشق نو اظہار بی وہدی درودا بوانے، عشق نو اظہار بی وہدی درودا بوانے۔ یک درودی وانگا 10 رحمت حقدار بے، یک درودی وانگا 10 رحمت حقدار بے، برز تئی بستار بی وہدی درودا بوانے، عشق نو اظہار بی وہدی درودا بوانے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ ربیع الاول ماہ ودی بو وہدی مئے نبی، ربیع الاول ماہ ودی بو وہدی مے نبی، پرشان بی عاشقانی تن، ودی بی وہدی مے نبی۔ سریلی بیت برمش دن، ودی بی وہدی مے نبی۔ ہلاس بی بزگانی گژن، ودی بی وہدی مے نبی۔ مرچیگیں روچ جمعۃ المبارک ءِ مبارکیں روچ ایں اور ربیع الاول ءِ 3 تاریخ ایں۔ ربیع الاول مبارکیں ہما ماہ ایں سال ءِ 12یں ماہانی توکا کہ اے ماہ ءِ توکا سید ولد آدم، سرکار دو عالم، نبی اکرم و رسول معظم صلی اللہ تعالی علیہ وسلم ہمے ماہ ءَ پیدا ہم بوتا اور ہمے ماہ ءَ وفات ہم بوتا۔ اے روچ، اے ماہ، اے ساعت، اے شپ، اے روچ، اے صحب و بیگاہ ہمے تقاضا و ہبرا گوشاں کہ اے ماہ ءِ توکا وہدے کہ اے پیمیں مبارکیں ہستی کہ پیدا بوتا، باید ہمیشیں اے ماہ ءِ توکا ہمیشی موضوع گپ بہ بی۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ پیدائش و ولادت با سعادت اور واجہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ وفات و وصال و رحلت آخرت۔ واجہ مبارک کی زندگی، 63 سالہ زندگی پہ امت واسطہ ایک بلاہیں کردار و نمونہ و رہبری، رہشونی واسطہ بس ایں۔ اے عنوان، اے موضوع، اے بنگپ زانگ، اے تمامی معلومات سیرت و کردار پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ معلوم بوگ ہر امت واسطہ ضروری تاکہ واسطہ عمل آسان بہ بی۔ ہمے درگت انشاءاللہ ہمے عنوان و موضوع گپ بیت۔ ایشی ءَ چہ ساری گوستگیں روچاں سورۃ البقرہ ءِ عنوان و موضوع بوتا۔ و سورۃ البقرہ ءِ ہفت موضوع و عنوان کہ آہانی توکا آخری و ہفتمی عنوان و موضوع فکر آخرت ءَ گوستگیں رندا ما شما شری ءَ اشکو۔ آہانی خلاصہ گوشگا چی بعد انشاءاللہ موضوع شروع بی۔ اولی عنوان و موضوع ذالک الکتاب لا ریب فیہ، قرآن اہمیت، کتاب اللہ اہمیت۔ دومی عنوان و موضوع و بنگپ ھدی للمتقین، تقوی اہمیت۔ سہمی بنگپ و موضوع الذین یؤمنون بالغیب، توحید، ایمان، توکل علی اللہ، بھروسہ خدائے سرے، خدائے یک و یکتائی و تنہائی۔ چارمی موضوع و یقیمون الصلاۃ، نماز اہمیت و ضرورت پہ مسلمان واسطہ و شرعی حیثیت نماز ءِ۔ ومما رزقناھم ینفقون، خدائے راہ خرچ کنگ ءِ حیثیت و بستار۔ والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک، ایمان بالانبیاء، انبیاءانی سرا ایمان آرگ، پیغمبر علیہ الصلوۃ والسلام را نبی منگ و آخری نبی منگ۔ اے عنوان۔ ایشی چی بعد کہ آخری عنوان و موضوع و بالآخرۃ ھم یوقنون، فکر آخرت، اے ہفتمی عنوان و موضوع۔ الحمدللہ ما شما شری ءَ تفصیل گوں ما اشکتاں، اللہ تعالی ما شما عمل کنگے توفیق بداں۔ ایشی چی بعد نوکیں موضوع عنوان سیرت مصطفی و مجتبی و مرتضی صلی اللہ علیہ وسلم۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ولادت با سعادت، پیغمبر علیہ الصلوۃ والسلام کسانی و طفلی، پیغمبر علیہ الصلوۃ والسلام یتیمی و بی سہارئی، پیغمبر علیہ الصلوۃ والسلام جوانی و کردار، صدق و امانت، پیغمبر علیہ الصلوۃ والسلام نبوت ساری زمانہ، پیغمبر علیہ الصلوۃ والسلام نبوت رسگ، پیغمبر علیہ الصلوۃ والسلام نبوت دعوت محنت، پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا توکا دین شنگ کنگ، پیغمبر علیہ الصلوۃ والسلام آخری ایام و آخری روچ، کہ آ روچانی توکا پیغمبر علیہ الصلوۃ والسلام وفات و رحلت و وصال بی۔ یک سکیں دراج و لمبائیں موضوعی۔ اے موضوع انچیں موضوعی کہ اے موضوع دیما انسان عام بیان کنگ، عام انسان بیان کنگ ناممکنی۔ موضوع بچار، وتارا بچار۔ یکی تو اشیں کئی گپ بوئیں، سرکار دو عالم۔ تہنا نبی نہ، خاتم الانبیاء۔ تہنا یتیمی نہ، در یتیم۔ آئی بارہا، آئی کردار، آئی بستار، آئی رتبہ و شان و عظمت و نام، اے سجا بلائیں پراہ و دراجیں موضوع عنوان، بالکل قوت نہیں کہ اے عنوان بیان کت بکن انسان۔ و گوشاں اینچو قوت نہیں کہ اے عنوان شر شر بسمجھاں، عقل و فہم، زبان و عقل و ہوشاں اینچو قوت نہیں کہ اے عنوان حق ادا بکناں۔ بسمجھ کہ سیرت موضوع، پیغمبر علیہ الصلوۃ والسلام حیات طیبہ، یک روشنائی نیمروچی روچی کہ آئی دیما مئے بیان کنگ و مرتگیں چراگے مانندیں۔ چراگ مردہ کجا، نور آفتاب کجا؟ چراگ مردہ کجا، نور آفتاب کجا؟ بی بی تفاوت راز کجا است تا کجا؟ روشنائی نیمروچی پدریں روچے دیما یک مرتگیں چراگے حیثیت چی انت؟ نیمروچی پدریں روچے دیما یک مرتگیں چراگے رتبہ چی انت؟ نیمروچی پدریں روچے دیما یک مرتگیں چراگے حیثیت چی انت؟ روشنائیں سیرت ءَ را مرتگیں دلے چوں بیان بکاں، روشنائیں کردار ءَ را مرتگیں دلے چوں بیان ءِ لبزانی توکا بیاری، ممکن نہیں وڑ، بے انتہا مشکل۔ بہرحال و بہر کیف، یک کوششے، یک جد و جہدے کہ پیغمبر علیہ الصلوۃ و صلی اللہ علیہ وسلم ءِ حیات و زندگی ءِ چیدہ چیدہ و زنڈیں زنڈیں گپ کم از کم امت ءِ دیما بیاہاں، کوشش ہمے بی کہ بیان بہ باں، ورنہ مشکلیں بے انتہائی، باز مشکلیں۔ بس یک کوشش تاکہ گویا کہ ما ای منگا کہ مئے گوما نبی و شما بھی منگا ہے، مئے گوما گوشدارگ نبی، ما منگا کہ مئے گوما گوشگ نبی، بس ہمے گپے ثابت کنگی۔ شی زومی جاگہ ہست نا، زوم سنگا ڈنگ جنگا۔ تو یکے زومار جو سو تو تا شرگن کتا۔ سنگا ڈنگ جنے، سنگ تی ڈنگا چون میری؟ شو ہچ نبی۔ شی من زانی نمیری۔ بس می شی حال دیگا ہوں کہ من زومی ہوں۔ ایشرا ما حال دیگا ہوں کہ من زومی ہوں، ترا ڈنگ جنگا ہوں۔ بہرحال مئے گوما بیان نبی، شمئے گوما گوشدارگ بھی نبی، بس ای اطلاعی کہ نبی، بس ای ما بزانا کہ نبی مئے گوما۔ ای اطلاع واسطہ۔ بہرحال، رب تعالی انسان بنائیں تا یا عقل و ہوش داتا، سمجھگے قوت داتا، وتی ای سمجھگے قوت استعمال بے۔ روشنی و روژن دو قسمہ، یکے اوشاں ظاہری روشنائی، یکے اوشاں باطنی روشنائی۔ کلمہ دو حصہ ہیں، روشنی بھی دو قسم۔ کلمہ اولی حصہ ایمان، اللہ چی علاوہ کس ہچ نہیں و کس ہچ کچھ کت نہ کن۔ دومی نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم رسالت مبارک۔ اچھا، روشنی بھی دو قسم۔ مستریں عجیبی گپ اش ایں کہ ای دوئیں روشنی یعنی روشنائی واسطہ بھی دو گپ ضرورت ہیں۔ کلمہ دو چیز۔ اچھا، روشنی بھی دو قسم۔ ای دوئیں روشنائیانی روشنا بوگے واسطہ بھی دو چیز ضرورت۔ اولی روشنائی چمے روشنائی، یکی تو چمے روشنائی، دومی روشنائی عقل روشنائی۔ چمے روشنائی واسطہ بھی دو چیز ضرورت۔ دومی عقل روشنائی، عقل روشنائی روشنا بوگے واسطہ بھی دو چیز ضرورت۔ چمے روشنائی، چمے گندگ ءِ واسطہ دو چیزے ضرورت ہیں۔ یک ایشیں چم وت روشنا و شر بہ بی، دومی ایشیں ڈنا بھی روشنا بہ بی۔ ورنہ شپا لوگا وپتگے لین رواں بالکل تو ہچ نہ گندے، چم پراں پرچہ نہ گندے؟ دومی گپ نہیں کہ ڈنا روشنا نہیں۔ اولی چم ہم روشنا بہ بی، دومی ڈن ہم روشنا بہ بی، ای ضرورت۔ دومی روشنائی عقل ءِ روشنائی، عقل ءِ سالم بوگ، عقل ءِ روشنائی چی؟ عقل ءِ روشنائی واسطہ بھی دو چیز ضرورت ہیں۔ اولی ہمیشی کہ پیغمبر محبت دلا بہ بی، و دومی ہمیشی کہ پیغمبر اطاعت ہم آزہاں بہ بی۔ دل ءِ توکا نبی محبت، آزہانی توکا پیغمبر اطاعت و سنتانی احترام و قدر و قیمت۔ ای دو چیزانی ضرورت۔ نو انسان ءِ عقل ہما وہدا روشن بی کہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ محبت و عشق آئی دلا بہ بی، واجہ فرمانبرداری، واجہ سنتانی قدر، واجہ سنتانی زوروک بہ بی، واجہ گوں محبت کنوک بہ بی، سنتانی زوروک بہ بی، دوئیں چیز ضرورت ہیں۔ ورنہ تی دل روشنا نبی، عقل روشنا نبی، ایمان نہ رسی۔ ابو طالب کافری، حضرت علی ءِ پت ہیں، نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ پت ءِ برات ہیں، ای گپ درست کہاں۔ گوشگ ءِ گپ ایشیں کہ ابو طالب کافری، باوجود ایشی ءَ ابو طالب ءَ اینچو پیغمبر ءِ خدمت کتا۔ واجہ ءِ گوما اینچو محبت، اینچو خدمت، اینچو خیالداری ابو طالب ءَ کہ شاید اے مشکلیں وہدا کس ءَ نہ کتا۔ لیکن مسلمان نہیں، کافری۔ پرچہ دومی چیز نہیں، اطاعت۔ محبت ہستا، اطاعت نیست۔ ابو جہل یکیں خاندان قبیلہ مردم، بلے اطاعت نہیں، کافر۔ دومی چیزے بھی ضرورت ہے، محبت گوما اطاعت ہم بہ بی۔ منافقین کہ خدا آنی بے ایمانی خدا بیان کو کہ ایمان نیا، اے ظاہری عمل کنگا انت، اصلا ایشاں دلے گوما ایمان نیا آورتا۔ اطاعت، منافق اطاعت کنگا ہی کافر ہے، اے واسطہ کہ محبت نہیں۔ ابو طالب و ایدگہ محبت کنگا بلے اطاعت نہیں کافراں، منافق عمل اطاعت کنگا بلے محبت نہیں کافراں۔ دوئیں چیزانی ضرورت۔ تو ما ہمے عرض کو کہ عقل روشنا بوگے واسطہ دو چیز درکار ہیں۔ یکے ہمیشیں کہ اطاعت ہم بہ بی، دومی ہمیشیں کہ اطاعت گوما نبوت قدر و قیمت، سنتانی احترام ہم بہ بی۔ اے دوئیں چیز ضرورت ہیں۔ انسان محبت ہر وہدا ہما شخص گوما کاں کہ آئی را دیستگی، آئی بارہ اشکتگی، آئی را زان، آئی کمال زان۔ چہ محبت چار وجہ چی بی؟ یا تو ترا ایشی گوما محبتیں تی سیادیں، یا تو ترا ایشی محبتیں کہ ایشی توکا بلائیں کمال مانیں، یا تو ایشی گوما ترا محبتیں کہ ایشی توکا جمال مانیں، یا کو ایشی گوما محبتیں کہ ایشی منالی گوں تو کتا، بلائیں احسانی تی گوما کتا، اے واسطہ تر دوستی است۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ذات اقدس توکا چاریں چیز 100 فیصد موجود ہیں۔ لہذا محبت، عشق، دوستی و فرمانبرداری ہمیشی لائق ہیں، ہمیشی گوما بہ بی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام امت استاد حیثیت روحانی پت ہیں۔ اے طریقہ تے رشتہ دار ہم رشتہ ایک روحانی پت بو۔ اچھا، دین و ایمان وڑیں بلائیں احسان کہ مار شمارا پیغمبر علیہ السلام گوشتگ گوں، اے بلائیں احسان ہے۔ اور اے احسان وجہ چہ ہم محبت بہ بی۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم خوبصورتی و صورت، سبحان اللہ، کسے آئی بیان کت نہ کن۔ واجہ حلیہ مبارکہ کہ زبان بیان کت نہ کن، اوڑے الفاظ نے کہ حسن و جلوہ بیان بکن۔ تو اے ذات گوما محبت ہم وجہ موجود۔ اور آئی کمال، سبحان اللہ، کہ رب تعالی وت آئی حیثیت و بستار بیان بکن، آئی خوبی و فضیلت بیان بکن، ایشی چی مستر چی بوت؟ غرض مقصد گوشگ ایشیں کہ محبت ہرچی کہ وجہ و سبب و اسباب استاں، اے درست پیغمبر علیہ الصلوۃ والسلام تہا موجود ہیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام نام گرامی، واجہ صفاتی نام باز ہیں، بلکہ قصیدہ حسنہ توکا علامہ موسیٰ روحانی بازی رحمت اللہ علیہ 500 چہ گیش واجہ نام تذکرہ کتا۔ صفاتی۔ انجیل توکا کوان نام بوتا، زبور توکا کوان نام بوتا، قرآن توکا کوان نام بوتا۔ نام گرامی محمد رسول اللہ، محمد ابن عبداللہ۔ جند نام محمد، پت نام عبداللہ۔ و پیغمبر علیہ الصلوۃ والسلام ار مکی ہم گوشاں، مدنی ہم گوشاں، ہاشمی ہم گوشاں، ابطحی ہم گوشاں، قریشی ہم گوشاں۔ مکی مدنی تو واضح، مکی واسطہ کہ مکہ واجہ 53 سال زندگی گوستا۔ مدنی واسطہ کہ واجہ آخری ایام مدینہ شریف معطن بوتا، ہمودا واجہ زندگی گوستا۔ اور کنگی گپ، سمجھگی گپ، قابل بیانیں گپ، آ ایشی کہ واجہ را قریشی پرچہ گوشاں و ہاشمی پرچہ گوشاں۔ واجہ قریشی واسطہ گوشاں کہ واجہ بن پیرکے، بن پیرکے، بن پیرکے، پیرکے نام فہر ابن مالک بیت۔ فہر ابن مالک واجہ بن پیرکے، بن پیرکے، بن پیرکے، پیرکے نامی فہر ابن مالک۔ اور فہر لقب قریش۔ و فہر لقب قریشی، لہذا حق کہ فہر اولاداں چی بس ہا قریشی، لہذا پیغمبر علیہ الصلوۃ والسلام پیت عبداللہ، واجہ پیرک عبدالمطلب، واجہ بن پیرک ہاشم، چونکہ فہر اولاداں چی، ای واسطہ یہ قریشی گوشاں، یہ لقب قریش بیتا۔ قریش معنی چی؟ یک رندی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دربار شو۔ مجلس توکا عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ نشتگا۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ السلام ناکوزتکیں۔ حضرت عباس و عبداللہ، واجہ پت او عبداللہ ابن عباس پت دوئیں برات بوتگاں، ناکوزتکاں۔ تو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ مجلسا کہ آتک، عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ جست کو کہ تو قریشی ئے؟ اور اے انوگیں وہدا واجہ وفاتا چی بعد مستریں عالم و زانتکار تو ئے۔ ابن عباس رضی اللہ فرمائنی کہ تو درستاں چی مستریں عالم ئے، گوں تو منا سوالے استیں۔ اچھا، سوال چی ایں؟ سوال اشیں کہ قریش آرا قریشی پرچہ گوشاں؟ شما مشہور قریش نام نا، شما قبیلہ قریش۔ قریش آرا قریش پرچہ گوشاں؟ او قریش معنی چی؟ تو ابن عباس رضی اللہ تعالی عنہ گڑا می فرمائیت، ای سجیں گپانا ارشاد فرمائیت۔ و اصل حقیقت قریش یک جانوری نامی، دریائی جانوری ہستیں، قریش گوشاں۔ او یک ہنچی خطرناک جانوری، ہچ نیلی او دوا۔ حتیٰ کہ انچی طاقت ایشی ہے کہ لانچ پیداک بن، لانچا بھی ٹکر جن دور دا و مردم پلیکی ہوا۔ اور ہچ جانور، ای جانور رندا کا بس ای جانور بزن ختم بو۔ بس آئی وا ختم کن۔ دریائے توکا ہچ جانور ایشی مقابلہ کت نہ کن۔ قریشی۔ کرشی ہم گوشاں، قریشی ہم گوشاں، مشہور قریش۔ اور ہر جانوری کہ ای جانور، ای ہر جانور رندا کا، بس بزاں آئی خدا نوائی، آئی ختم کن دور تا۔ درستاں عجیبی مستری گپ اشی کہ ایشی ہچ کرا نہ ترسی، مردمان کرا بھی نہ ترسی۔ بچا ماری زمی لیلوکیں انسان را وا ختم کن، لیکن بہرحال انسان شپ شپ توار بھی آئی کوشش ہمیں مانا جان تو چکے کوشش کن ترسی تھی۔ یہ ایشی را بالکل نہ ترسی، ہچ نہ ترسی ایشی، بالکل دلیر۔ بلے یک کارے ہستیں، آس کرا سک ترسی تھی۔ مردم چون کناں، مردم سمجھاں کہ اگاں اے مئے دیم مثلاً انچی جاگہے کہ اودا قریشی ہستیں نا، قریش جانوری، آسی برنگ اودا۔ چراگ روشنی وہدی کہ شکل و صورت لگی، گھبرائینی، سک ترسی۔ بس دیم تچی، بس مردم یلہ دا۔ آس کرا صرف ترسی تھی، دگہ ہچ چیز کرا نہ ترسی تھی۔ مردم رو ختم کن۔ تو قریش قبیلہ را قریش اے واسطہ گوشاں کہ اے یک انچیں قبیلہ ای، بہادر و شجاعت والا قبیلہ ای کہ ہر قوم مقابلہ بکن، اے ختم کن دور دن۔ سجے طاقت والا مردماں۔ اور آہانی توکا شجاعت و بہادری سک مضبوطی۔ اے واسطہ شاہ قریش نام ہے۔ بس پیغمبر علیہ الصلوۃ والسلام چونکہ پہرے اولاد ہیں، اے واسطہ نام ہی قریش۔ بہرحال، بعض مردم ہمیں گوشی کہ کنانہ اولاد قریش گوشاں، لیکن اے دوئیں گپانی معنی یکیں اصل حقیقت ہے۔ اے واسطہ کہ مالک را صرف یک چکی بوتا، مالک کنانہ چکی، نضر ابن کنانہ۔ تو مالک را صرف یک چکی بوتا، ابی فہر۔ لہذا فہرا چی جہل ہرچی اولاد بوتگاں، صرف فہرے اولاد بوتگاں۔ لہذا اگاں ہرچی کہ اولادی فہرے چکیں، آ ضرور کنانہ ءِ چکیں۔ پرچہ کنانہ ءِ نماسگ یکیں بوتا، فہر، ایشی اولاد بوتگاں سجا۔ تو اکا کہ فہرے چکیں، آ بھی کنانہ ءِ چکیں، اکا کہ کنانہ ءِ چکیں، آ بھی فہرے چکیں۔ اگاں کنانہ ءِ چک قریشی ہیں تو فہرے چک بھی قریشی۔ اگاں فہرے چک قریشی ہیں تو کنانہ بھی قریشی۔ یکیں لحاظ، یکیں گپ۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام ما ہمے عرض کو کہ قریشی گوشاں وجہ چی؟ وجہ ایشی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ بن پیرکے، بن پیرکے، بن پیرکے، پیرکے نام فہریں اور آئی لقب قریش۔ اے واسطہ قریشی گوشاں۔ دومی لقب ہاشمی۔ ہاشم معنی چی؟ ہاشم اصل ہشم چی؟ ہشم معنی چورا چورا کنوک، ہاشم معنی ٹکر ٹکر کنوک۔ اور چونکہ ہاشم ءِ اصل نام عمر بوتا، اصل نام ہاشم نہیں، ہاشم لقب ہے۔ عمر اصل نام بوتا۔ تو چونکہ یک رندے مکہ سک قحط بو، ڈکال بو، اور حضرت ہاشم یک سکیں سخاوت دار انسانی بوتا، سک سخی بوتا، مردمانی مدد، خدمت، خیالداری سک کتا۔ مدینہ شریفہ وہدے کہ ڈکال بو، تو حضرت ہاشم ءَ سجیں مردمانا جمع کو، نانا انگے ٹکر ٹکر کو، پنڈے تو سجیں نانا وارینت۔ بس یہ نام، بس یک رندی بھی نہ، سک باز رندا ڈکال بوتا، واجہ کردار بھی ہمیں بوتا، ہمیں وڑ کو دگی۔ بس ہمیں دے چی نام ایشی کہ لقب ہی ہاشم کو مردم، یہ ٹکر ٹکر، یعنی نانا ان ٹکر ٹکر کنوکیں مردمانا، یہ قحطے ڈکال زمانہ ہا وارینوکیں۔ ہاشم ءِ اصل نام عمر۔ ہاشم معنی ٹکر ٹکر کنوک۔ اور آئی وجہ و لقب ایر بوگے وجہ کہ مردمان نانی ٹکر ٹکر کو دا۔ اور ہاشم پیغمبر علیہ الصلوۃ والسلام بن پیرکیں۔ واجہ پتے نام عبداللہ، عبداللہ پتے نام عبدالمطلب، عبدالمطلب پتے نام ہاشم کہ آئی اصل نام عمر ہیں۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام ای پیرک کہ ایشی مردماں عیسائیاں دیستہ پجارتہ کہ ایشی توکا نور نبوت پیشانی تہا ظاہر ہے۔ تب جا کے قیصر روم قاصدے را دا کہ من یک دختر و جنی چکے ہستیں، سخت خوبصورتیں ہم، لہذا تو بیا ہمائی کرا سور بکن، من ترا دولت دئیں، زر دئیں، وتی چکا ہم دئیں۔ مقصد گپ ہمیشہ کہ نور نبوت کہ ایشی پیشانی چمکگائیں، ما ہمیں لوٹیں کہ اے امانت مئے کرا بہ بی۔ حد درجہ کوشش کو، نہ مانتی۔ اور قریشا ہاشما یک کاری عجیبیں کو پا عرب قوم واسطہ۔ چونکہ مکہ شریف زراعت و کاشتکاری ہچ نیستا، ڈنا چی چیز مردماں زرت و دان و گلہ و وتی گزران کو۔ وہدی کہ ہاشما اے معاملہ دیست، نوکیں ترتیب جوڑے کو۔ سردی موسما شام سفر بکن، وتی گزران بکن، گرمی موسما شام سفر بکن، وتی گزران بکن۔ سردی موسما یمن سفر بکن، وتی گزران بکن۔ وتی قوما را انچو سرپدی کو، ہمی ترتیبی بنائیں۔ اے واسطہ کہ شام علاقہ یک سردیں علاقہ، اے واسطہ گرماگا بروئے، شمے واسطہ سفر ہم آسان، کار ہم بی، مشکل ہم نبی۔ یمن علاقہ یک سردیں علاقہ، گرماگا اودا سفر بکنے تاکہ شمے واسطہ مشکلات مبی، پریشانی مبی۔ رب تعالی حضرت ہاشم ءِ کردار، عربانی طریقہ، قرآن مجید، فرقان حمید، سورۃ القریش توکا بیان فرمائیں، لإیلاف قریش، قریش عادی انو، إیلافہم رحلۃ الشتاء والصیف۔ سردی موسما ہم امن سرا ہن، گرماگ موسما ہم امن تہا ہن۔ سردی موسما ہم عزت رحلت، گرمی موسما ہم عزت رحلت۔ مصیبتاں چی محفوظ، دزی و ڈونگیاں چی بھی محفوظ۔ یہ ہاشم ایک طریقہ ہیں، ہاشم ایڈیا ہیں، ہاشم کردارن۔ پیغمبر بن پیروک۔ رب تعالی فرمائیت، فلیعبدوا رب هذا البیت۔ نوں شمارا لوٹی کہ ہما اے کعبہ رب عبادت بکنے، اے واسطہ کہ رب تعالی شمے واسطہ باز آسانی کتا۔ الذي أطعمهم من جوع، ہما ذات شمارا شدیکیا چی ڈکالیا چی نجات دات و سیر لاپ کو۔ وآمنهم من خوف، او مصیبت و پریشانی اچ قسم امن دات۔ دزی و ڈنگی عاما، اے مصیبت وہدا بھی اللہ تعالی شمارا امن توکا کو، لہذا شمارا بایدی کہ شما عبادت بکنے کعبۃ اللہ رب و بت پرستی یلہ بدیے۔ ہاں شما ترتیب بنائیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم پیدائش نزدیکیں۔ ہاشم نام امریں، ہاشم ترتیب بنائیں۔ گرماگا شام سفر بی بی، زمستانا یمن سفر بی بی۔ چہ نور نبوتا اے پیرکاں چی خدا تعالی چون درک کن، بس ایشا نوٹ کن بیچار۔ ہاشم وتی ترتیب مطابقا گرماگا شام سفر رو، زمستانا یمن سفر رو، ہمیں زمانہ سفر کرتے کرتے ترتیب جانی عرصہ بی۔ یک زمانے یا بعد حضرت ہاشم کہ آئی نام امریں، سفر کارو کہ من رئی یمنا شاما سفرا وتی گزرانے واسطہ گلہ و دان شواز کئیں۔ راہ کپ مدینہ شریف سر بی، مدینہ بازار روتیں۔ مدینہ بازار قبیلہ بنی نجار یک جنی آدمی دختری خوبصورت و گرکی تر و ملکائیں جنی آدمی گندی۔ جست کاں کہ ایشی نام کئی، کواں قبیلہ تعلق داری، من لوٹی گڑا ایشی نکاح بکئیں۔ مردم گوشاں ایشی نام سلمہ ایں، ایشی قبیلہ نام بنی نجار ایں۔ اگاں تو کاری کنگ لوٹے تئی پیغام براں۔ پیغام رو حضرت ہاشما گنداں کہ ایشی پیشانیا نور نبوت چمکگائیں، یک ہستی نوجوانے، تو قابلیں کہ ہمے جنی آدم ء گوما ایشی سور بی بی، ہمے جنی آدم ء گوما مدینہ شریف ء نکاح بیتیں۔ سفر ء روگائیں بلے نکاح بیتیں، مدینہ داشتگی قبیلہ بازارا یک ہستیں جنی آدمی دیست۔ سورا چی بعد بی بی آرا گوشی وتی مات ء کرا بوبو، وتی پت ء کرا بوبو، مدینہ شریف ء بوبو، من سفرا پدا واپس کائیں۔ کس نزاں زندگی ء بیگاہ کدی کے، کس نزاں کئی موت سرزمین ء کجام ٹکائیں۔ خدا تعالی چہ آسمان ء اعلان کتا، ہچ نبی نزاں، ہچ ولی نزاں، ہچ پیغمبر و پیر و فقیر نزاں کہ آئی زندگی ء آخری روچ کجا، آئی زندگی ء آخری دم کجا در کے، آئی موت کجا کے، چون کے، کدی کیتیں، کس نزانتیں۔ حضرت ہاشم سور ء وشیانی توکا، حضرت ہاشم نوک سور، حضرت ہاشم سور کاں، سورا چی بعد وتی جنینا وتی لوگیارا مدینہ شریف کاں وتی مات ء کرا۔ درکے کہ ما سفرا رئی، سفرا روتیں، فلسطین رسیتیں، آئی موت واقع بیتیں، زندگی بیگاہ بیتیں۔ ادا یک چکے پیدا بی، چک یک عجیب و غریبی چکے، چکے ناما شیبہ ایر کناں۔ چک یک انچیں عجیبی چکے چون بی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام پیرکیں پیدا بوگائیں۔ یک عجیب و غریبی چکے پیدا بی، زندگی ء کسا اے وڑیں چک نہ دیستا، زندگی ء اے وڑیں قصہ کسا نہ دیستا۔ چک پیدا بی، چکے سرے توکا یک اسپیتیں پٹے مانی۔ مردم گوشاں ایشی نامی شیبہ بی بی، شیبہ مانا اسپیت۔ عبدالمطلب ء اصل نام شیبہ ایں۔ اصل نام شیبہ ایں۔ عبدالمطلب ء اصل نام شیبہ ایں، مطلب اصلی نام آئی نہ ایں۔ عبدالمطلب آئی لقب ایں، چون لقب ایں تئی دیما قصہ کے۔ لیکن بہرحال نام ایشاں شیبہ ایں کو چیا؟ اے واسطہ کہ ایشی سر پٹ اسپیت آں۔ شیبہ مانا پیر بوگ، اسپیت بوگ، پٹانی اسپیت بوگ، پیر بوگ بھی شیبہ گوشاں، پٹانی اسپیت بوگ بھی شیبہ گوشاں۔ چونکہ پٹ اسپیت با نو مردم پیر بی، مردم پیر بی نو مردم پٹ اسپیت با، اے واسطہ شیبہ۔ شیبہ نام گونڈو ایر کنگ بو۔ مدینہ شریف ء یک چکے پیدا بوتا۔ چک یک عجیب و غریب انت، چون عجیب و غریب نبی کہ محمد رسول اللہ ء پیرکن۔ نام آئی شیبہ ایر بی۔ اودا یہ پت سفر شتا واپس نبی۔ وتی چکارا گوں چمن نگندی۔ ادا چک اولاد پیدا بیتی۔ مطلب، مطلب پر عبدالمطلب براتیں۔ مطلب مکہ حال رسی۔ قافلہ روتیں واپس، واپس قافلہ رو، مردمان حال داں، سیاد و وارثان حال داں، بیائے کہ ہاشم زندگی بیگاہ بوتا، ہاشم قافلہ توکا، سفر توکا وفات کتا، بلے آیا سور کتا، آئی جن، آئی چک دوئیں مدینہ، آئی حالا بگرے۔ عبدالمطلب، عبدالمطلب برات، ہاشم برات، عبدالمطلب ہاشم، مطلب ہاشم براتیں۔ عبدالمطلب خیر ننوے پیدا بوت، ایشی نامی مطلب ہاشم براتیں، ہمیں مردکارا کہ وفات کتا ایشی براتیں۔ مکہ شریفہ قافلہ واپس بی، مردمانا حال داں، بیا کہ ایشی یک اولادے، یک چکے، یک خوبصورت و خوبصورتیں قابل دیدیں ملکائیں چکے پیدا بوتا۔ عجیب و غریب کہ آئیے پٹے چالے ہم اسپیتیں، لیکن عجیب و غریب قسمتا را کہ جست بکاں کہ زندگی ءِ اولی روچاں بھی چورا پیدا بوگائیں، پیدائشا چی ساری بھی چورا پیدا بوگائیں، یک یتیمی بے سہارائیں۔ برو آئیے مدد تا بکاں، برو آئیے پداں بجاں۔ مطلب مکہ چی درکے، مدینہ شریفہ کہ وتی برازت کے حالا گریں، عبدالمطلب حالا گریں، ہاشم چکے حالا گریں، پیغمبر پیرکے حالا گریں۔ اودا چی درکے آہان آہان، مکہ چی درکے سفر کنان جنان آہان۔ سالانی سفر ماہا بی، ماہانی سفر روچا بی، روچانی سفر ساعتا بی، ایمرجنسی حالتا مکہ چی سفر کنان را بران آہان بی، مدینہ سر بی۔ مدینہ گونڈوے پدا جن کہ منی برات ہاشم ادا سوری کتا، یک چکے استی، چکے پیدا بوتا، چکے حالے گرگ آتکگوں کہ چک بے سہارا و یتیم پیدا بوتا۔ مردم آئرا حال دیاں، پلا لوگا برو، بن قبیلہ بنی نجارہ برو، سلمہ نامی جنی آدمی استیں، ہما یرا جست بکاں ترا اے ننوے حالا دنتیں۔ وہدے کہ رو چاری ننو دورا گندی زاں یک یتیمی، ننو دورا گندی زاں یک چورئی، ننو دورا گندی یک بے سہارئی مردمی، گودی چلاں پٹی مزنا، بے وڑیں، بے ترتیبیں، انسانی مروت خلافیں۔ گندگ بی کہ بے وڑیں کہ یک چورئی، یک بے سہارئی کہ یک انسان بالکل خیالداری مبی، آئی چی حالت بی، بس ہمیں وڑیں۔ مطلب رو ننو زوری، ننو ماترا، مات گوشی من ندے ننو۔ شی مات کو ننو رند منی برازت کی۔ شی ایشی بالکل نہ برے تو، نہ دئینی۔ آخر عبدالمطلب اوشتی، چیزی گپ گوشی، ما اتکگوں ایشی برگا کہ ایشی رب لوگا برگا اوں، مکہ برگا اوں، ہاشم حکومت حوالہ کنگا اوں، ہاشم ہما اصلی لوگ کہ مکہ شریف آئیں، من شرا مکہ برگا اوں، کعبۃ اللہ برگا اوں، چون دیے کعبۃ اللہ برگا اوں ایشی۔ شی بس کعبہ نام گے، شی بس برے گڑا قربان، کعبہ نام سرا قربان۔ خدای شان بس کعبۃ اللہ محبت ہر مسلمان دلا درتکا۔ وہدے کہ بی بی کرا ای نام کی کہ من شر کعبۃ اللہ برگ لوٹیں، چون شتو نہ دیے، شی بس برے گڑا۔ کعبۃ اللہ کے برے، بس برے، اجازت تر۔ عبدالمطلب ننو زوری، ننو کے آئیں شائبائیں، ننو کے آئیں پیغمبر پیرکیں، ننو کے آئیں حضرت ہاشمی چکیں کہ فلسطین سفرا وفات بوتا۔ حضرت ہاشم، حضرت مطلب شائبہ را، ہمیں ننو را، حضرت عبدالمطلب را وتی سواری پشتا کاں روان روان۔ مردم گنداں یک بلائیں سرداریا، یک چلی ننوے گونے۔ یک بلائیں سرداریا، بے وس و بے کسے ننوے گونے۔ یک بلائیں سرداریا، یک بے وڑیں کسے گونے، غلامے گونے، چونے مردمے۔ مردم جست کناں، زاں کہ چونکہ ما یک سرداری مردمے اوں، من بگوشی منی برازت کہ منا کلاگ بنداں، ما یک سرداری مردمے اوں، عرب یک مزنیں مردمے اوں، ما اگاں بگوشی کہ ای شائبہ ایں، ای ہاشم چکیں، منی برازت کیں، عبدالمطلب ایں، مردم منا کلاگ بنداں، ای واسطہ گوشی ای عبدالمطلب ایں، عبدالمطلب، یعنی مطلب غلام، ما مطلب اوں، ای عبدالمطلب ایں، ما مطلب اوں، ای منی غلام ایں۔ ای منی غلامی، ای ظاہر نہ کاں، من لچکاں یار۔ بلائیں سرداری مردمی او چلی ننو ای پری اللہ ای مردم من کلاگ بنداں۔ بس نام عبدالمطلب، ایشی جند نام کس نہ زان۔ شائبہ کے؟ ایشی شائبہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پیرکے نام، بس عبدالمطلب، عبدالمطلب، مشہور عبدالمطلب۔ حضرت عبدالمطلب، مطلب عبدالمطلب روا کعبہ شریف۔ کعبہ شریف ءَ با یک حسن و جمال والا انسانے، خوبصورتی ہما جاگہ انسانی، خوبصیرتی ہما جاگہ انسانے۔ اودا بارتی لوگا جانے شودی، ساپیں پچی پرکاں، پہ وڑ و ڈول کنتی، نوں مردمانی دیما سجیں گپاں کن کہ اے منی برازتکیں، اے ہاشم ءِ چکیں، اے سفر ءَ شتا، راہ کپا، مدینہ شریف ءَ سوری کتا، پدا دیما وتی سفری جاری کتا کہ واپس کائیں وتی چکانی حالا گیری۔ بیچارہ راہ ءَ ہمودا وفات بوتا۔ اے ہمائی چکیں و ما آورتا وتی کرا کتا، اے منی برازتکیں یک سردارے۔ ایشی حسن و جمال، ایشی رعب و دبدبہ، ایشی جذبہ و ولولہ ہمے گوشی کہ نور نبوت ایشی چہرہ ظاہر ایں۔ نور نبوت ای چہرہ چمکگائیں، جلکشیں، مہلکائیں۔ حضرت عبدالمطلب، مطلب کرا رودی، چورئی حالتا، یتیمی حالتا، مطلب باز شی خیال کن، چورئی بزگی، شی خیالداری باز کن، ردان بی، مزن بوان بی۔ ایشانی پت و پیرک وفات کنا، عبدالمطلب مزن بی و سجینانی سردار بنی۔ ہمی چورا۔ سردار چون بی کہ سردار یہ نماسگ ایشی پیدا بوگی۔ بہرحال عبدالمطلب مزن بی، عمر رسیدہ بی اور سردار بی مکہ ءِ۔ اور حضرت عبدالمطلب ءَ را رب تعالیٰ یک انچیں خوبصورتی ہم داتا، حسن و جمالے ہم داتا کہ آئی حسن و زیبائی، آئی خوبصورتی، آئی رعب و دبدبہ ہر یک دیستا، ایش زانتا، ایش یک بلائیں ہستی ہے۔ کعبۃ اللہ شریف ءِ ذمہ داری واجہ حوالہ۔ کعبہ ءِ مستر و کستر عبدالمطلب۔ و کعبہ ءِ اور ارد گرد ہرچی کہ قریش و قریش ہرچی بلا بلائیں خاندان، قبیلہ، سرداران قریش سجا ہمائی تابع۔ اور عبدالمطلب یک پاکیزہیں پاک بازیں انسانی بوتا۔ اور آ فطری طورا شراب گما ای نفرت، آ زمانہ مردماں گوہارانی گما بھی نکاح کتا، ای چیزا ای نفرت۔ اور آ زمانہ ہرچ قسم برائی، زنا و بدکاری بوتا، ای چیزانی فطری نفرت ای دلا بوتا۔ اور آئی ہمی فطری محبت اللہ تعالیٰ پیغمبر صلی اللہ علیہ وسلم اسلام توکا بھی ماں کتاں گوں کہ ای عبدالمطلب فطرتی شبزی ماں کنے گوں تی دین توکا شراب بھی حرام، زنا بھی حرام، گوارے گما نکاح بھی حرام۔ صحیح چیز ماں۔ تو حضرت عبدالمطلب وہدی کہ مزن بی اور آئی یک چک پیدا بی حارث نامی، عبدالمطلب حارث نامی چک پیدا بی، اشی یک و حق و یکیں چک بی۔ حضرت عبدالمطلب یک رندے فرمائنی کہ ما کعبہ شریف ءَ وپتہ اوں، ما وابی دی۔ بلے اے وابا ما وھد مردم سمجھی، یک واقعہ مردم را سمجھا بے۔ آ واقعہ کسے معلوم نہیں، واب بھی سمجھانے۔ بہتر ہمیشی واقعہ مردم بگوشی شتری۔ واقعہ ایشی کہ یمن یک قبیلہ استا، یہ ناما جرہم، قبیلہ جرہم۔ اودا ڈکالی بو، ورگ نبو، مردم بزگ بوتاں۔ آخر باخر آخری سہارا مردماں زو ادا چاہ زمزم کرا۔ اے واسطہ کہ حضرت ای دیمگا حضرت اسماعیل علیہ السلام، حضرت بی بی ہاجرہ، حضرت ابراہیم علیہ السلام زرتگاں اتکگاں ادا مکہ شریفا۔ و ہمیدا چی چاہ زمزم بھی پیدا بوتا۔ ہمیدا واتو چک، یک چکے و یک ماتے نندوکاں، ہمیں آپے کرا، زمزم آپے کرا۔ دومی نیمگا ڈکال بی، اور نبی، پریشانی بی، قبیلہ جرہم سفر کنان و جنان و پروشان میں آبادی جاگہی پٹاں۔ ما تو چکاں ادا گنداں، چارے تو وشیں آپی بھی ہستیں، ہمیدا ننداں۔ ادا نندگ شروع کناں، ہمیدا چی مردم آباد باں، آبادی بی۔ آبادی کہ بی، حضرت اسماعیل علیہ السلام پد ہمی قبیلہ یک جنی آدمے گوما سور کن۔ حضرت اسماعیل علیہ السلام ہمی قبیلہ یک جنی آدمے گوما پا سور کن۔ سورا چی بعد اولاد بی، چک بی، پیغمبری رسی، نبوت، اور 130 سال عمرہ تک حضرت اسماعیل علیہ السلام زندگ بی، پدا وفات کن۔ اے ٹائم حضرت اسماعیل علیہ السلام مکہ سردار۔ اسماعیل علیہ السلام کہ وفات کن، اسماعیل علیہ السلام چی بعد آئی برات قیدار آئی مستر بی، آئی جاگہ کعبہ مستر۔ اسماعیل علیہ السلام وفات چی بعد اے قبیلہ جرہم ایشانی گوما جنگ کناں، اسماعیل علیہ السلام اولادانی گوما۔ وت ما وتی جنگ بی، جنگ بی، پروش و کائی بی، اسماعیل علیہ السلام اولاد آر وراں، اے کٹنتی و مستر و کستر پدا ہمی باں۔ مستر و کستر ہمی باں کعبہ۔ کعبہ مستر و کستر وہدی کہ ہمی باں، نو اے ظلم شروع کناں۔ ڈنے مردم ایشی ظلمان گنداں، پدا ایشانی گوما جنگ کناں، ایشانا تاچینا ختم کناں، اور کعبہ مستر پدا بنی اسماعیل و حضرت اسماعیل علیہ السلام اولادانی توکا کہ، بلے یک کاری کناں کہ آ واقعے توکا گپ مانی۔ کار ایشی کہ ای وہدی کہ سک مالدار باں، تچگا کہ لگاں چاری عمارت تاچینگا ہم مردم، ای سجیں وتی زراں، وتی سہراں، وتی مال و دولتاں زمزم چاہے توکا دور دیاں و زمزم چاہ بار دیاں بدبخت۔ شے بار دیاں رو۔ زمزم چاہ بار دیاں و زمزم چاہ بارگی اور حضرت اشی سردار، کعبہ مکہ سردار حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام اولاد، اولادانی اولاد، اولادانی اولاد، اولادانی اولاد۔ آہان آہان تاکہ حضرت مطلب سر بی۔ حضرت عبدالمطلب کہ آیا سرداری و بادشاہی سر بی، مکہ مستر و کستر ہما بی، تو ہما کہ تو پدا کعبہ شریف یک روچی وپسگا و ہمدا یک وابی گندی۔ چونکہ وقت ختم بی، انشاءاللہ آئندہ اللہ تعالی توفیق دا ایشی تفصیل بیان بی۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔